ماشاءالله الله حياتي ڏي. گهمي نه ٿو سگهان نه. گهمي نه پير ۾ سور آ. نه هي ڇا ڪيو ٿي؟ الله ري وڻ تان ڪريو ڪيو ٿو ڪريو. يار مان ٿورڙو ڪڍيم مان ائين چيم ڏسان ته ٿورڙو ڪڍ. ٿورو ڪڍيم ڏسو ته پيٽرول ڪيترو 500 روپئي جو اهو مان شيشي ڀرايم ڍڪ نه بچايو ٿي. ڪرايم آ ڪرايم آ ڪرايم ته آهي. بابا ڳالهه ٻڌو چوري لک جي هجي يا ڪک جي هجي. To the left, to the right. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. وسائي وياجيء جي اها بائيڪ بيٺي آ. اهو وياج به هلائيندو آ، هن وٽ هوندو ئي هوندو. آخري ڌڪ اهو ٿي جو اهو نه هيو نه ته پوء ڪنهن وٽ به نه هوندي. ان کي ٿو ڏيان موت. چيومانء نه هي خالي هون رکندو ئي نه آهي، ڀريل رکندو آهي. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. تنهنجو ڪندين هت لاڀ مٺا پوء ڇا لاء اسان هتي ويٺا آهيون. هي همراهه هتي ڪيئن بيٺو آهي؟ مان جو موٽر سائيڪل جي ڀر ۾ ڇا جيڪا آهي ڪير آهي ته يار گامو آ ڇا بيٺو ڇا جي لاء هڪڙو منٽ ڏسان ته متان ڪجهه ڪري ته نٿو مان جو شڪ لڳو ٿي همراهه کي هڪڙو منٽ ڏسان ته ڪري ڇا ٿو. To the left, to the right. السلام عليڪم. ايوه سائين علي گل آغا. خير لڳو پيو خوش لڳو پيو آ ماشاءالله زبردست ڪيئن مٿي مٿي ظاهر ٿيو آ. ها يار وسايا آيو مان سهراب ڏي سهراب چيو ته يار مان ڪونه گهر ڪونهي ڪو. اچا اچا اچا. مان وري وڃان پيو گهر. خاڪا باڪا به نٿو ڀري کلائين ئي نٿو ڇو هاڻي ايڏو روز ايندا تنهنجا خاڪا. ها بس هاڻي نٿو ڪيان وري بس ڏسو ته هاڻي مهانگائپ به ٿي وئي آ. موٽر سائيڪل مان جو آ تنهنجو آ؟ نه هتي بيٺو هو الائي ڪنهن جو آ مان به بيٺو اڙي پيٽرول ٿو هارجي پيو ڇو ڀلا؟ الائي ڇا ليڪ هوندو ڏسو الائي ڇا خراب هوندو نه ڏسو الائي ڪهڙي ڳالهه اهڙي آهي ڇا؟ پيٽرول ڪاڏي ويو؟ الائي سائين هن ۾ هوندو سو ڏسو. تهان ٻيو خير لڳو پيو خير آ مهرباني. ماشاءالله الله حياتي ڏي. گهمي نٿو سگهان نه گهمي نه پير ۾ سور آ. هي سڄو هارجي ويندو نه اهو موٽر تان ڪاهي وڃو گهر بس موٽر سائيڪل ڪاهي وڃو پوء وري نه تون ئي آيو اسان توکي چانهه کان بغير ٿوري ٿيندا تون سنگت ماڻهو ٿي ڪري. وسايا بس اهڙي ڳالهه ئي نه الله بس. نه نه تون اچ ته سهي. ها ڪنهن جو ڪريو يار ڪار مان ڪري ڇا ڪنهن جو ڪريو هي به وري انهي ئي وجهي هليا ٿا وڃن هنن جي مٿان رکيو. نه هي ڇا ڪيو ٿي؟ الله ري وڻ تان ڪريو ڪنهن جو ڪريو. هي ڇا نه سائين اسان هيڏي سائين الله مان سائين نه الله. هي مان به سمجهان ته روز مان جي گاڏي جو پيٽرول چوري ٿو ٿئي ته مان جو ٻارن تي شڪ هيو. نه سائين مان قسم مون کي خبر نه آهي مان هت پنهنجي ليکي بيٺو آهيان هتي ڪريو آهي بوتل مون کي. مان کي حقيقت هي ته مان کي پاڻ کي شرم اچي ٿو حيا اچي ٿو هيڏا سپر اسٽار ٿي ڪري توهان جا نالا آهن توهان پيٽرول ٿا چوري ڪندا وتو. پهريون دفعو ڪڍيو پڪڙجي پياسين ڪهڙو روز ڪڍندو آهيان. مان قسم ٿو کڻان ڀا مان جيئن گاڏي ڀرائي ٿو اچان پيٽرول ڍڪ ناهي ان ۾ مان پاڙي جا ٻار وتان پيو ڪٽيندو بٽن تي مان فرادون ڪرايون آهن. مان پهريون دفعو ڪڍي آ. پهريون دفعو توکي شرم نٿو اچي پيو پهريون دفعو ڪڍي اهو به پاڙن پٽيا پوري گاڏي جيترو لاهور ويندين ڇا تون. يار مان ٿورڙو ڪڍيم مان ائين چيم ڏسان ته ٿورڙو ڪڍ. ٿورو ڪڍي ڏسو ته پيٽرول ڪيترو 500 روپئي جو اهو مان شيشي ڀرايو آ ڍڪ نه بچايو ٿي تون. پوء مهانگائپ ڏسو ٿا ڪيڏي آ مان چيم ٿورو ڍڪ ڪڍان ٿو ان ۾ اڃا ڪڍيم تان جي بائيڪ مان ته اسان پڪڙجي پياسين. پڪڙجي پياسين مان جو روز اهو ٿئي ٿو حيا شرم ڪيو ڪجهه ڪمايو محنت ڪيو. ٿورو ڪڍيوسين. ٿورو ڪڍي ڇا ڀلا؟ انسان انسان جي ڪم اچي نه. ڇا تون منهنجو دروازو کڙڪايو مان کي ٻڌائي ته ڀا مان کي پيٽرول گهرجي. تون نه ڏئين ها مون کي خبر آ نه. مون کي نه ڏئين مان تڏهن چوري ڪيئن نه ڏي ڏي اسان سوالي هتي موٽر سائيڪل کائي ويندا. ڳالهائي ڇو ٿو؟ مان چيو چوري ڪئي آ ڪهڙو؟ اڙي هڪ چوري ڪري ته وري سينا زري اڙي اڙي نه ڪري تون معتبر آ تون. معتبر آهستي ڳالهاء سائين سڀ ٿا ٻڌن مان معافي. سڀ مان سڀني پوڙهي وارن کي ٻڌائيندومانء ڪي هي هتي پيٽرول ٿو چوري ڪري. مان ٿورڙو ڪڍيم سائين. مان کي هڪڙي ماڻهو ٻڌايو مان کي چئي ڪو هڪڙو همراهه ٿي ڪي ٿورو وار ڪونه اٿس مٿي تي اهو پيٽرول ڪڍي ٿو. مان چيو ته تو ڏي شڪ ئي نه ويو. مان چيو عام ٻيو ڪو ماڻهو آهي مان کي ڪهڙي خبر ته تو جهڙو هيڏو سارو عزت وارو ماڻهو ٿي ڪري. سائين قرآن ڪڍيو پهرين دفعو ٿي. آئنده نه ڪڍنداسين اسان معافي وٺنداسين. ڀاء اسان جي اهڙي ڳالهه نه آهي بس هاڻي تون مهرباني ڪر اسان کي جيڪو آهي سو ڏنڊ ڀري ڏي. ڏنڊ تون 200 روپيو ڏي مان ڪجهه نه کاڌو آهي يقين ڪري نه. نه تون مان کي گهري هاڻي چوري ٿي ٿي ته اسان جو اهو رواج نه آهي. اسان چور کي پڪڙيندا آهيون اسان هن کي فل بيستو ڪندا آهيون پوء ڏنڊ به رکندا آهيون. تو فيصلو ٿيندو پوزٽ خان وٽ. پوزٽ اڙي اهو ڀت هيڏي آ هيڏي آ هي حالت ڏس. مان سهراب توڏي آيم مان کي توڏي آيم. مان سهراب تان ڦري آيم مان هن جي ڪري مان تنهنجو هي ڏسين ٿو پيٽرول مان جو مان چوان ٿو روز منهنجو پيٽرول چوري ٿئي ٿو هي ٿي حالت پيٽرول ٿو چوري ڪري. گاڏيء مان؟ گاڏي مان پيٽرول چوري ڪيو اٿس. ڪار مان پيٽرول ڪيئن؟ نه بابا موٽر سائيڪل هي مانجي موٽر سائيڪل. خبر اٿي مان چيو الائي ائين ٽينڪيء ۾ وات وجهي ڇڪي ڪري گرڙي ڪرين ٿو هن ۾. نه سائين هي وري چيتانگيري ڪندو مان معافي ٿو وٺان مان موٽر سائيڪل مان موٽر سائيڪل مان پيٽرول مار ٻار ڪٽيندو وتان پيو يار تون. اهڙو ماڻهو ته نه آهين تون يار. مان ٿورو ڍڪ ڪڍيم ٽرائل بيس تي ڪڍان پيو. پيئندا آهيو ڇا پيٽرول؟ نه مان ٿورڙو ڪڍان پيو. مان ٽرائل بيس تي هي ڏس ته صحيح پورو گاڏي خالي ڪئي. بلڪل چوري آهي چوري آهي. هيڏي چوري تون اسان جي عزت جو خوار ڪيو آهي. چوري لک جي هجي يا ڪک جي هجي چوري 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 آهي. هاڻي ائين ڪيو توهان ٻيو ڪجهه به نه ڪيو بس 15 تي اطلاع ڪيو پوليس کي شايد مسئلو اهو آهي اهي سچل واري ٿاڻي تي آيو ان جي لاء چيتان پوليس جي حوالي نه اهو توهان جي حوالي ڪا مان ڪهڙو ايڏو وڏو ڏوهه ڪيو آهي پوليس ايف I R نه پيٽرول ڏسي ته ڪيڏي قيمت آهي پيٽرول جي وڌائيندا نه ڪنو تون پوليس نه گهرا بس صحيح اوريجنل پيٽرول اوريجنل 0 ليٽر پيٽرول آهي صحيح اوريجنل نه آهي گهاٽو به نه آهي چٽو آهي سڄو هلي گهاٽو آهي تون پي ڏٺو آهي مان ٿورو ڍڪ هڻي رکايو ڍڪ هڻي رکايو هاڻي ڍڪ هاڻي ته خبر پوي هاڻي ته مري نه پاڻ هاڻي هڻي ڏس خبر پوي سگريٽ وارو ڪوئي نه آهي ني. نه نه چئو ته دکايان. نه نه چريو آ ڇا مارائين تي ڇا ڇڏيس بس. بس مان نه بابا چريو مارائين تي ٽئي سڙي وينداسين يار. ٽئي سڙي وينداسين ٿورو شرم ڪر حيا ڪر. پوليس کي مان پوليس کي ٿو اطلاع ڪيان هڪڙو بيهاري سي سائين تون. معافي وتم نه استاد معافي وتم آئنده نه. ڇا جو معافي آ تون روز سائين پيٽرول ڪڍي معافي آ. يار ضد ٿو ڪري وسايا مان توکي چوان ته مان معافي. هن فيصلو ڪيو آ. هاڻي هي ڪهڙو تنهنجو وڏو آ يا منهنجو وڏو آ بس ڳالهه ختم ٿي وئي نه. ڇو فون ڪيو جري هو ڇا دماغ ڪر جو ڪم آ هن جو اهو. ڇو پڇو هلو نه ڪريس نه مان معاف ٿو ڪيان نه تون 500 روپيا ڏي. ها ني نه سائين مولا ئي لڳو پيو قسم سان شايد مستي کي وٺي چام پيو آ لائٽر پيو آ لائٽر ڏي اهو به ڏي ڇڏ هل هوندو ئي نه ڪجهه نه ڪجهه کيسي ۾ ڪجهه به نه هن ۾ هيڊ فون نه سائين او سڃا وسايا ويا اڄ سچو يا 1000 روپيا پيو ٿي نه شرم نٿو اچي پئسا پيا ٿي پوء به پرايا پيٽرول ڪڍندو وتو آ هل هاڻي هل نٿا ڪيون پوليس کي اطلاع بس هاڻي خوش ٿئين هاڻي حيا جو ڀلو ٿئي ٿي هاڻي شڪي گهڻو ٿئي شڪي گهڻو تون ٽپ اتان مان توکي ڏسي رهندو 1000 روپيو ته پوء به ڪهڙا ماڻهو تو ڇا ۾ ڪهڙا ماڻهو آهون چوري ڪبي آ چوري ڪئي هل هاڻي شڪي شڪي ٿيو ٿي ماڻهو ٿي ڪري هيڏا بنگلا هيڏيون گاڏيون جان ڇٽي آهي سائين مان پوليس کي ڪيان هن دور ۾ سائين هڪ ڏينهن رهڻ جيل ۾ وڏي ڳالهه آهي سائين بلڪل هي پاڻ نيراني نانگ موٽائيندا آهن هنن کي پيٽرول ٿو کپي. شڪي ٿيو ٿي هاڻي 1000 روپيو به پرائي پيٽرول به مٿو کڻي the ٿو تڪي ڇا ٿو هل هل هاڻي وڃان ٿو نه وڃان ٿو نه وايات شڪي ٿي رپ اهو به پوري گاڏي جيترو توکي توکي شرم نٿو اچي پوري گاڏي جيترو يا لاهور ويندي يا ڪائي توکي شرم نٿو اچي يار ڏس نه مان ڪرائي بابا ڳالهه ٻڌو چوري لک جي هجي يا ڪک جي هجي چوري چوري آ.